السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ. اللہ فرمانی گشتے منی پیغمبر صلی اللہ علیہ وسلم آئین وسط ہلار کنتے پہکے و شرین چیزاں و آئین وسط حرام کنتے پلیتے و خبیثیں چیزاں. میں دین اسلام اتکا پنچ چیز حفاظت وسطہ یکی دین، مردم زندگی، مردم عزت، عقل و مال، نشا ای پنچین چیزاں ہلاک کن، نشا ای پنچین چیزاں گار کن، نشا ای پنچین چیزاں تباہ کن، ای پنچین چیزاں جی ہچ پش نکپی مردم کر رہا آ وحدی کے نشائی تو کا داخل بھی. فرمائنی نبی صلی اللہ علیہ وسلم گشتے آ مردم کے شراب ہوا اللہ سبحانہ وتعالی قیامت روچا آئیے وارینیت طینت الخبال. گوڑا صحابہ ہیں جو گشتے طینت الخبال چیئے یا رسول اللہ؟ گشتے جہنمیانی ہر چیز کے سلی چیزیں آیاں جانا چی در کے ہون، ریم، گندگی، ہر چیز کے آیاں جانا چی در کے آ مردم کے شراب ورنتی دنیا اللہ سبحانہ وتعالی آئینی شرابہ قیامت روچا ہمیں چیزاں چکا. فرمائنی نبی صلی اللہ علیہ وسلم گشتے آ شرابی مردم کی مرتے ہو توبہ نکتا آ اللہ کو ملاقات کنتے آئیے او بت پرست مانا یکی. ہر چڈولے نشے منی دوستاں بکنے ہمیں گولیاں ورنتے، ہمیں شیشے کا شگ، ہیروئن، چرس، شراب، ای درستی چیز منی دوستاں مردمہ تباہ کنا، ای مردم دینہ تباہ کنا، اے مردم زندگی تباہ کنا، اے مردم غیرت برنتے، مردم عزت روتے، مردم عقل روتے، مردم مال روتے، ای دنیا تباہ کنتے چھے ای دینہ چی و آخرتہ چی پیسر. نماز ہما عبادتیں کہ مردم سرا ہچ ڈولا ماں پہ نبی. منی دوستا اگر مردم ہوتی تحت سرائیں سکرات موت آئیں آئی ہوتی نماز وانگیاں. فرمائنی نبی صلی اللہ علیہ وسلم گشتے میں کافرانی درمیان نمازیں آکے نماز ترک دنتے آ کافران کو شامل بھی، آ کافران کو ہور بھی. مردم کے نشا کنتے، نشا آئیے نماز نہیں لی، نشا آئیے دین نیمگا نہیں لیتے، نشا آئیے دیر کنتے. لیکن منی دوستا آ مردم کے نشا کنتے آئیے عقل رو، آ نوجوان کے خودکشی کام، آئیے کہ عقل سرائیں آ کدی بھی خودکشی نہ کام. مسلمان کدی بھی کہ آئیے عقل ہستے خودکشی نہ کنتے. لیکن منی دوستا آ مردم کے نشا کنتے آئیے عقل رو تارا کشیتے نشے حالتا. چیا دیگه ایک حدیثی آتکا نبی صلی اللہ علیہ وسلم فرمائنی گوشتے الخمرت ام الخبائث. گوشتے درستے بدکاریانی، درستے پلیتیانی، درستے سلکاریانی مات شرابی. چی شراب مردم آکے شراب وارتے درستے بدپیلیاں درستے گناہاں کا آئی عقل روتے.